ኣነ ሰብዚ ምናልባት ወላ ሸውዓተ ይኹኑ ሰባት ናቱ ደገፍቲ ክህልዉ ይኽእሉ ኣሚን እዮም ክኸይድ ኣይክእልን እዮ ማለት እዩ። ገለ ነገራት ስጋኣት ኣብ ልዕለይ ክፈጥሩ ይኽእሉ እዮም ወላ ኣብቲ ልዕሊ ተቃላሳይ። እዚ ከምዚ ዓይነት ዘረባሲ ኣብ ማስሜዳ ወፂኻስ ኣርባ ሓድ እዩ እሱ ከም ተቃላሳይ ስለ ድፍለጥ ያረኸም ድብሉ ዘለኹም ከመርእስቲ ኣምፂኻ በዚኣ ክትዛረብሲ ኣርባሓይታ ኮነትን ክትብለኒ ትኸኒኻ ኣርባሓ ንበር ክነገረሞ እንታሎ መሲልካ ዓብታ ሕጂ እዚ ውልቀ ሰብ እንዲ ማእሲ ብውድብ ኣይኮነ ሕጂ ርኢኸዮም ከ ናይ ብርጌድ ሓመድና ኣለ ዕስለ ትሰምዓ እንተድለይካ ኣነ ስቂለ ሰሚዕካ ውልቀ ሰብ ተዛረበ ዋጋ ደክፍለና ዘሎ ኣነ ኩሉ ግዜ ክነገረካ እንታይ ክብለካ ደሎ መሲጋ ክብር ሓዊ ውልቀ ሰብ ተዛሪብዎ ትብል ቃላት እዚኣ ክነጥፋ ኣለና ኣነ ከም ዓወት እንድሕር ከምዚ ዓይነት እዚ ኣነ ተዛሪብየ ነረ ዝኹም ካል ዓይነት ዘረባ ኣሉ ወይ ካልእ ማለት እዩ ረዲኻ ኣለካ ሕጂ ውልቀ ሰብ ስለ ድተዛረበ እዩ ከምዚ ኢሉ ኢልካ ሸፊንካ ድኽየል ነገራት ቃልሲ ወይ ኣካይዳ የለን ማለት እዩ ትፈልጦ ዘለካ ውልቀ ሰብ ድተዛረቦ ውልቀ ሰብ ክሳይ ድገበረ ኢና ንቃል ዘለና እስያስ ውልቀ ሰብ እንዲ ብውልቂ እንዲ ደሳቂና ዘሎ ብውልቂ እንዲ ደጥፋእና ዘሎ ብውልቂ እንዲ ንሰላሳ ዓመት ስደተኛ ቢል ደፀዋዓና ዘሎ እቲ ብውልቂ ድዛረቦ ሰብ ይበልክ ነገረካ ኣብ ህዝቢ ተነዛሒ እትድኸፈ ቃላት ረዲካሎ ሕጂ ነታ ነቐፈታ ውሽጢካ እኳ ይተቐበለታና ኣላ ኣነ ኮ ይርዳእኒ ኣብዚኣ ወፂኻ ክትዛረብ ግን ንዓኻ ዓቐበ ስለ ኮይና ትካ ዘለኢኻ ሕጂ ብውልቂ ኢልካ ሸፈፍ ኢልካ ክትሓልፋ ደሊካ ዘለካ ረዲኻኒ ህወት እናተኸፈሎ ነቲ ቃልሲሲ ነድጋገርሎ ጌጋ ምባሲ እንታይ እያታ ፀገም ከም ርእስቲ ከተምፃ ይነበረካ ትመፅ እምበር ዝረአ እዚ ሲ ዓብያ ርእስቲ ከማ ቶም ሰብ ቻነላት ከማን ክዛረብሉ ነይርዎ ግን ክዛረብሉ ሞዚያ ዶ ክንዛረብ ዓዊታ ክንዛረብ ሞቶም ካልእ ዕድል ክወሱ ኣነ ወዳእ ኩሉ ግዛይ እንድ ተረዲኻኒ ኣነ ሓደ ሰብ ተዛሪቡ ኢሉ ተረዲኻኒ ኣሳድሓን ክውዳኣልካ ሓደ ሰብ ተዛሪቡ ኢለ ወላ ሓደ ቃልሰይ ደወ የብሎ ገለ የብሎ ወላ ከማ ርእስቲ ከማ ናዮም ፅኮን እየ ግዳይ እዩ ሓደ ሰብ ካብ ቃልሲ ተኣል ይተኣለ ጉዳይ ኣይኮነን ተረዲኻኒ ሕጂ እንታይ ክብለካ ዘለ መሲልካ እቶም መትከላውያን ክሳብ መወዳእታ ክኮን እዮም እዚኣ ክትፈልጥ ዘለካ ማለት እዩ እቶም መትከላውያን ክወርድኦም እታ ዝደልይዋ ናፅነትካ ከምፅወ እዮም እቶም ደይ መትከላውያን ከዓ ክተርፍ እዮም ምን እንዳበሎ ብዙ ክተርፍ እዮም ማለት እዩ ስለዚ እዞም ምሻሎ እዞም ኣብዚ መፂኹም ኣላ ከማርእስቲ እዚኣ ሕጂ ንባዕላስ ኣገዳሲት ኣይኮነት ንብለካ ኣለኩ ወላ ሓንቲ እዚኣ ሳርእስቲ ክትኮን ካልኣይ ወዲ ሓፍቲ ሰብኣይ ሓፍትኩም እዩ ተረዲኻኒ ኣብዚ እንድሕሪ ጌጋታት እንድሕር ሃልይዎ ምስኡ ትዘራረቡ እንታይ ይፀገም ኣሎ ተቃላሳይ እንዲምስኻ እንታኾንካ ደይ ትዘረብ ኣብዚኣ መፂኻ ማስሜድ ሕጂ ሲ ከም ተቃላሳይ ስኻስ ኣብዚ መፂኻስ ከምዚ ኢሉ ኢልካ ትስዕቅ እንታይ እዩ እዚ ተቃላሳይ ድ ሓጂ ንባዕልካ ስኻ ተቃላሳይ ኣይኮንካን እንታይ ድ ኣብዚ መፂኻ በቃ ትስዕቅ ከምዚ ኢሉ ገለ እንታይ ሃል ኣለው እዩ እዚ ተረዲዓንዶ ሰብኣይ ጋርኩም ገለትም ዳ ሓንካሳት ክብለና ይልዕል ስራሕ ሓንካሳት ተሰሪሕኩም ዶ ሓንካሳት ክብለኩም እንታ ዳ ስራሓንካሳትሓደ ነገር ክትፈልጦ ዘለካ ንስኻ ማለት እዩ በዓልካ ካትዛረቃልሲ ማለት ፅቡ ገርኩም ቃልሲ ሕዝዎ ቃልሲ ፅቡተባዓትኩኑ ካልሲዓዶክነረካ ተባዓ ኣለካ ዶ ንስኻ ጥናሓ ዛርበና ሞ ወዲ ዓበይቲ እንታይ ክብለካ ደሊ ሕጂ እዛ ትብላ ዘለካ ንስኻ ተረዲእካ ና ቪድዮካ ከፊትካ ከምዚ ዓይነት ዘረባ እዚኣ ዘረባ ከፍተልካ ማዓወት እንታይ ስኻ ናህልካ ንዶ ዚ ፅቡቅ ስኻ ፅቡቅ ንዓኻ ንረኣኹ ተረዲኻኒፈታታ ቪድ ሞ እታ ወሪዶ ወላ ሓደ ደውረደ የለን ክገርመኩም እንታይ ኮይና እታ ቪድዮ ተፍርሑ ኣብቲ ከባቢ ከየለዉ ድ ዚ ወዲ ሓፍትኹም ወሰቀይ ሓፍትኹም እንዲ ኢልናኮ ይ ሓፍትኹም እንዲ ማዓድዎ ኮይኑ እዚ ታዲሱ ከማእቲ ተሓፍተይ ብኣውራጃ ለኪዕዋ እኮ ጓል ሰራያ ስለ ዝኮነ ድወለደላ ባይ ለኪዕዋ ኮ ሕጂ ሰብይ ሓፍትኹም ኢልና ከይዱ እታ ቪድዮ ከዓ ምክፋት ኣብ እዩ ሮዛ ኣለኹ ዶ ሮዚ ኣለኹ ንዩ ሰላም ንኩልኹም ኣነስክንታይ ኣብታ ናይ ጎስጓስ ገለ ናይ ኣብዚ ናይ ጀርመን ንላዕሊ 27 ሲ ኣቀዲሙ ተገይሩ እሱ ኣቀዲሙ ተቆፂሩ ገለ ማለት እዩ ግን ልክዕ ነታ ዕለት ዘላ ጎስጓስ ግበረላ ምስ ራኢካ ንዓ ተጠቂሞም እንግደፍ ኣብዚ ዘለናዮ ሽወደን ማለት እዩ ይገብርሎ ፌስቲቫል ሕጂ ትብዚ ደሎ ሲ
أتليست مالتي ويك أتزخ إلسب أزنا قايت على تجمع الغوري نعيد سايم بلن نير بحد خون كتير ما منياتو تماوزو لهم كلهم بحوار أبزمو عالكم مالتي نتيناتهم إيجين السيناتهم كنكون أجيس نتاي تجمع الله سمعي كالي تغام بس كأنا تريا رزا حفتي عن بزحك ردات نسمع أنتي ما لك مسلك إزيا الاسترانش وعاتنا بجرمان لله أغادي مني تغطيره نعونا تعلك تغيمهم كاعدة فعاتنا بزقاب الله حجي استمين لاري نايدنا تأميرنا ريوم طوما أبزل لنا أتليسي أزبز الله طوما أتليسي أزبز لنا أتغار ما خلي ورحي أربر تايز تغبرس قديفنا نفتهم أخستيكن كيد مالتي ني قوم لك يلغون أتغارك أتغارد أنتي طوما أزولك للغانة توزل له لك أنا تتغطير لك وخطرف مالتي يكون توما أبزل لنا قلن بلك الله توما أبزل لنا سي بزو حسابي لله بزيت برقيرنا حمله بدونينا أبت أنصارنا انتاك تقول لكم مسيلك يتم عود لكم دليت فتحة على سي نسلم أو سلف لكم أي تتطوروا ترى ديغني سلم أو سلف ندحر تغينو تتطوعوا تعوعي نبرقيرنا حمله أي وكلني ترى ديغني بحالي أو ترى ديك حد جين تايدي دومينستريشن اللي خاطب بالبحر فيها هجبت دومينستريشن اللي بالقال نابنت بغض ما يوتيناني على عصر شو منته ستوب نت فيستيفال نهاي جبر ديكتاتور مهانز نهاي ديكتاتور فيستيفال مهانن كالن جن قلت يروم ما جيروم منت ناتكم عوزل على وقت تخطاتي لهم مالتي مالتك كده معكم زي كل سبتر اليوم أنا زبرزله جن دومستريشن يكوز بحال عبت تحف قلن انتاي تقبر نتسب او زخيت نعوز ملكاتي شعو مالتي بخام زيادة ردان عند انخال سب ودحاني انتاي كبلا كده اللي باقا اتردي اخن لخي تماعو دلوخ مالتي تماعو شو دان دلوخ برقيرنا حمودو نحفتر عدغنكم برقيرنا حمودو عبكم زيس هقرف كم زقبر عالو نخي دول عبو دنبر سلاما وسلف لنا إلكم عبقودنا نخطأويو نتسب كي تعدموه سلام نحنا حجي زين برجيرنا حمود مالتي نحنا نقال سؤال سي وش تخلت عمل نسلم او سلفي كنا نكميرنا نتداس كميرنا عودا اس كان صاحب انت اس كي انا زري خمل سلكيتي نعلت اسران شو عتن سام قرمس كم سلكيتي والله العزيز قالت ابلق ابلق سام كم كم لاست عامتي زلا كغبروا انا فكر لهم لنا الا لنا نحنا او جايد كغبروا منا نمت بسم الله دوم سبيشن تبع هلس داون داون كنا بلاي كنا نمت وما انت هاد المسيح لكي روزي التي نعلت إسران شو عطا انتغوط رزولو كنا مربع تور حدي سلسو ورح اتفيدو من قوتي رومو مارتي نايجير مر مارتي حجي عبد الحجي كوني الكاس تفلالي نقليون عبد الحجي تغير اللو تقوط رو مارتي ورح اخطو ورح تنحب قبر ولو كرمي بالحوري متيوم تقبر ولو مارتي كوني الكاس تقبر تفلالي لو مارتي حجي نعلت إسران شو عطا اكزامبر ولا بجرمن مارتي نعرف إسران شو عتنس ولا خبيد نقدر تزقبر إلا كي كونا كني أبجرمن تغطير إنه قمر بعت ورحة تقبره ولا كبيرنا هقدر في بارتي قبر أبجرمن غن أبجرمن مالتي ولا عاد قبره كني مالتي زوم قاتم يقدر في أفورس نزل نزل قمر بعت ورحة تقول كونا يوم كان زناي أبشورن دي أبتفر عليه قبر خليه نم فريت أمن جم قام قرم نقدر بس ما كاتف على غيدن دبايد تقبره مالتي اوكي تنحى اوكي نعم شو نعم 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 دوانا سبكم لسه لي خير مني خالص كم لك لنا رز حفتي انا كوي من سر كله داسو انا اعطي عتو كنت هذا كله نعلت اثران شو عتن في كرمي اربع تور حي ثلاث تور حي استغبر ازناي جرمن مالتي كون يلكا يقبرالو نعلت اثران شو عتن تاي سلتر لي نعلت اثران شو عتن سي كرمي اربع تور حي ثلاث تور حي غبر وتنا جرمن بابليك ن كل سبب تفر علي عالم دولو غزيت لي ونخمص يهم ينك بهال تغبر ببلان سلم انت تاي سلتر لي نعلت اثران شو عتن معرتنا جرمن غبر دولو اذا حجي انت قبل كذا ليه انت برديت انت برديت مالتي انت كونيلكا كونيلكا تسرحي مالتي انت برديت انت برديت كونيلكا تسرحي مالتي كما قال كان حرب بلان زو تقرب ربعته والحمش ورحزي ازي كو برايفت ناي سحل على ربع يكون وكاميرا زي بل وشي شان ميرا زي بل يكون كل دور لد مالتي ابزون على ابشي شان ميرا تزرقي حز غيدلو بابليك تزرقي مالتي كرم ربعته ورحي ثلاثه ورحي
نعلت كنز علت كنز أب جرمن على نايلوم خفز برو بلاني حجي نازي لك بستغالة متنسي نحنا كم سبات نحسب لنا نحنا قول عقدر يكون نام مالتي زغن نقر كنز عرب كلنا سنتا نز عرب كن فلتابنا إذا كنو بلك لنا قين أي قبر ومارت يكونن حافظ شاو قين من تاي تاسر انتاي تاسر ترى لأني نافت علت علت إسران شو عتن سقبرة كوني اللي كانوا خم قبر ترى لي عرستي تكبر ونسون كم زرمع فليتهم كيكونوا جرنا جرمنات ناسون كم زرمع زرمع إسلاح ونفليتهم كيكونوا حجي انت غانو مثل الدرنا هنا نحنا اي قبر ما تكبر مين قبر فا هذا مثل قبران حيبي عوض مثل قبران زي مني زي ساقام دروا ويوتي تقوم مثل قبران بلد أوتاين لما نكسرهم ده تقول عودة. أوكي. ودي. أجي. ده قبل سلوك اللغة أنا. زوجنا نقدر كذارك ولا تكمل دلوا نقدر يكونن. جين كم سب جين اتسخات تقول نقدر. كم سب أنا حسب علينا. نال بعض يك سامان عقل يغلي مالتي. بس تقع لما تنحناسي ميزان أوزخنا يعني خمان زارب لنا. ولا لنا عسى شو تشجعون على إسراسي من سيادتكم يوتكم نسنتكم زخفركم يقوم. يوتكم أبريسك يتقون كل نقدر زخفركم جعان يقوم. بس تقع لما تن إين مين تبايلكم أو غدركم لكم. ترارارو لكم ولا زي سامام عتليو أو ملتشكم ترارارو ورقم متم قبار علة إسران شو عطن ملتشكم مين من تبهارو سبات كابتم نعسى شرشريم نعلة إسران سبات صريلكم تزاراريكم نعلة إسران شو عطن حابيركم بحان سوا على زبر بزر نقرنا تزاري منام مالتي نازي أكسب تخذها بذي قبارو وقين أسوكي وتقن دلو نقرأ كل قين كون يركا نعلة إسران شو عطن لك عطنا جرمن أب جرمن ديو أب سويدرلان ديو أب شوارن ديو ولا بدين مارك ديو ألف تفرع لك قبر خلي مالتي إذا جن كنا يركان نتنقرات نشعو نغيو علو كابتن شورين كيكورو ديام كابتن إيروبا دلو ديام ناوم كيكورو زي كبار دلو بلاني تايمون إحنا عوانات كوي كنا نقبر الناتي لهم جن وانا دا يكدف تمام بخوم يمت كمرنا أبزغونا هاقر قبر خوليهم وانا حان تقول ما ينسى جن إذا قبر لهم جن إتي أحاسبات أمرام تيوم مدلو هم زحيرن زحيرن زرنا ينبعنا عطنا نعنا نمكم جنوم من دا إقزام بالتلكاني أبشوارن أب إيروبا سويدرلاندي بلجيوم فرانس أبي مركاريو ويابس أبنر ويدي نتعلت ناي إلت إسران شو عتن تقبر تلي غا تأخذ قبض الغا نتهم سبات كاب تفرى لي هاجر كموتنا وكساتو فوديوم حسابهم كل زلوا ديم وين تكون تات كريم زما تزلوا نمين قاعد يسرح زلوا مالتي جينز يسرح زقبر هنا ولا عند تقدم زلوا نقرأ كونن أنت مع أنت إلت إسران شو عتن كحل فيو كم دي حل فيه لان كحل في تقدم زلوا نقرأ كونن مالتي زما تصدق مالتي أنسامو روزا تزارب تخلي زرباني نيرا حجك نحنا بعلنا أرث نهفت اللهم علنا ترى دهاني يعني قوس قوس نترح نكبر نمتى بعلنا أرث نهفت اللهم أنا دايما سيدك حلو لا أخي دار خاطر وصل زلوي سمع لنا خبر كأو كده قصلي لنا أخلو عود مع عنده يا أخلو أو أرث أخلو عود مع ري أخلا شو ده إيرلند دون تايل كاسره حنسويته يا اهل ايوه قعوتي مع ترى دي هم رزه هالي يا لازم يا بدنا نقري كلانه فتا حسبنا تاون كيف احنا تقرنا درك يا اهلك مو رسيدين بكم اوكي بقى احنا عطوا بلو عطوا اجاس وان من اي تاو تقرنا درك دانو كان حافه تشا هي تاخذ بسلو لكم مشلكم نحن روزي سله تزاربه تطرح زي كنا افتي شي شال ميدا بوستي بحال لكم نعرف غير شو عطنا بتفلا لي هاجرات نكعنا نايجر من تقدروا تلو يكبرالو بتوكل كان احنا نزينا نزار درلان بركان نغرا يكونو مالتي ترزي ازي اهو لكم دل ثانك يو عوضا فورلي ترالو تشاو ثانك يو خدا اوكي ثانك يو كيدون اسكي تيتو العبي تزاريب يغي يني تبل لغه هلا دعوات زوبنا إسراء خم تدمع فليزم كيكون خازق.